منهنجا 20,000 ڏينهن ٿو يا هڻان گولي؟ فلحال 420 پئسا تنهنجا ملي ويندا. ڪڏهن ملندا؟ نه اڃا ته مهينو ٿيو آهي نه مليا آهن. 2 ڏينهن ملي ويندا، 2 ڏينهن ملي ويندا. هاڻي بابا بندي کول. بندي کولي. سومر جي ڏينهن نه ڏنائين ته 30,000 رپيا لکنداس. لکجي ويا. ها لکئي ته نه ته پوء سومر جو نه مليا ته پوء سمجهي وڃ ته تنهنجو آخري ڏينهن آهي. موت جو ٿي ويندو. بابا اسان هي ڪو هتي ويٺا آهيون ته اسان کي ڪروڙپتي ٿيڻا آهن هفتي ۾. ٺيڪ آهي بابا. اوئي هيڏي آ هيڏي. هيڏي ڪير آ هي؟ هي پاڙي پاڙي جو هي. ها ٿيلهو گهڻي جو آ پٽ؟ 20,000. ها 20,000 جو ٿو ٿيلهو ڇڏ نه ته ماري ڇڏيندوسين گولي ڀڄ. ٿيلهو ڀلا ڪنهن کي ڏيون؟ سائين ڪو نه ڪو ايندو پاڙي وارو ان کي ڏينداسون وري پيسو وٺنداسون ٿيندا هفتي ۾ ڪروڙ پتي. ها ڪروڙ پتي هفتي ۾ ٿيڻو آ پاڻ کي. صحيح آ صحيح آ صحيح آ هن کي قابو آ ڪري. ها صحيح آ ٻڌ ٻڌيس. ابا مون ٻڌو ته کلاڙي 420 وارا قرضو پيا ڏين اهو مهرباني ڪري آئين وڃو ڀلا ڪٿي جهٽو هڻو ته پاپ ڪو ڪاروبار کوليون ڪو هيڏانهن هوڏانهن ته بک ٿا ڪڍون اٽو هونئن ئي ڪو ٿو ملي. بابا ڳالهه ٻڌي اٿئي اهو وڏا خطرناڪ آهن انهي تان کڻي پان انهي مغز م ٿا وجهون انهي کي. بابا ڪو مسئلو ئي ڪونهي نه قرض کڻنداسون مغز م ڪهڙو وجهنداسون پان اڳي کنيو ڪنهن جو ڏنو هجي هن جو ڏينداسون تنهنجي دعا کپي هل ته کڻنداسون. اٿي مٿي. شاباش شاباش وڏو ڀاء. پاڪستان سڄو I M F جو قرضي لڳو پيو اسين جي قرضي ٿياسون ڇا ٿيو. نڀاڳو مارو منشي به الائي ڪاڏي ويو نه آيو هن کي دير ٿي وئي آهي مون کي وري ڪم ٻيا به لڳا پيا آهن نڀاڳو الائي ڪهڙي سائيڊ تي موهه وئي. کلاڙي 420 السلام عليڪم. وعليڪم السلام سائين ديرون پيو ڪرين ڇو ڀلا. سائين اهو پاڻ وارو ڇيلو جيڪو اڄ ڦرڪيسون وڪڻڻ ويوس گهڻي جو وڪو؟ 50,000 50. ٻٽن ٻه ڏينهن ۾ ڪروڙ پتي ٿيڻو آ. بس تو دعا کپي آئون هتي بيهان ٿو وري ڪو مرغو اچي اڙي اچن پيا مرغا اچن پيا قرض کڻن ڀلي اچن. ٺيڪ آ ٺيڪ آ ڀلي. وعليڪم السلام. 420 ٻيو خير آهي ادا. ها ادا پئسن جي ٿوري ضرورت لڳي پئي آهي ٻنيون ٻارا پوکاڻيون آهن ان لاء وري جلدي توهان کي ڏئي ڇڏينداسون قرض لاء آيا آهيون. ڀلي ڪجهه ٻه ٽي ڏينهن دير ڀلي پئسا اسين پوء ڏينداسين. وياج ٿوري رعايت ڪجو ۽. وياج نه وٺنداسون پٽ ڏينهن اسان ڏينداسون ان ۾ اسان کي ڏئي ڇڏجان نه ته گوليء کي ٿڪا ڪرائي ڇڏيندم معنيٰ وياج وياج ڪونه ٿا وٺون. ٺيڪ آ هڪڙو ڏينهن اسان اوهان کي ڏينهن ڏينداسون واعدو ڪندا ان تي معنيٰ هڪڙو سيڪنڊ به اڳتي پوئتي ٿيا ته پوء معنيٰ سمجهو ته هٿيار هلندو. اڄ آچر جو ڏينهن آهي گهڻي ڏينهن جي مهلت ڏيندا؟ بس هي ٻه چار ڏينهن ٻه ڏينهن چار ڏينهن ٻيو ڪو هاڻ مهينا ڪونه ڏيندا. خميس خميس پئسا ڏينم 50,000. ڪجهه ته ٽيم ڏيو مهينو ڏيڍ يا. خميس جو هاڻي نه منشي ڳالهه ڪري ڇڏي آ. پٿر تي ٺيڪ آ. بس بابا مجبوري اي کڻڻا ته پين ٿا نه الله رحم ڪري. الله دا ڀلا مجبوريون کڻون ٿا هلون ٿا. بابا خميس جي ڏينهن ڏسو نه ته پوء وري اوهان کي متان مان آخري ڏينهن نه اچي نه آئون ريوالو گهمائي ڇڏيندو يا جيئن ڏيان ٿو ائين وٺان ٿو ائين نه سمجهو. بابا ڇورا الائي ڪيڏانهن نڀاڳا ويا ڪڏهن هلايا نه اڃا نه آيا. السلام عليڪم. وعليڪم السلام بابا. کلاڙي 420 جو ڪم وي آء پي ڪري دعا کپي. واهه ري واهه هاڻ ابا وڏو ڪو ڪاروبار ڪو هاڻ کوليو ڪو انشاء الله انشاء الله. پر ٻي ڳالهه اها ته ڇيلو صبح کان پوء ڏسون ڪو ٿا نڀاڳو ڌرا ڪيو گروڙيو ڇيلو. ها اهو جيڪو هتي ڏسجي ڪو ٿو ڪلهه کان پوء يڪو ڪلهه کان پوء ڇيلو ڏسجي ڪو ڇيلو آهي ئي ڪونه. نه بابا ڌراڙ به ڌراڙ ئي ڪونهي. ادا ننڍا هل ڀلا ڏسون ته سهي. ڀلا ڪا خبر ڪانهي هي رات جون ٻڪريون به سڀ هي بيٺيون آهن. ڏس ڀلا هنن چيڪ ڪر ڪو آهي. انهي پار ڇيلو هڪ اوئي ٻڪراڙو گو گروڙيو پٽيريو ڇيلو گو سائين ڏٺو ٻڪراڙو هو. يار ڀلا چيڪ ڪر ڀلا ڪيڏانهن ٿي ويو ڪير ڪاهي هو. اوئي ٻڪريو گو سائين گروڙيو پٽيريو. الا هجندا ڪونه هيڏانهن. هل ڀلا هل ڀلا آئون ڀانيان ٿو وڪڻي ڇڏ. آئون چوان ٿو اهي 420 وارا ئي پاڻ ڇليي مان ئي پاڻ کي پئسا ڏنا آهن وڪڻڻ. مون کي شڪ اهڙو ٿو لڳي. جلدي قرض تڏهن ڏنو هنن مون کي به شڪ هو پاڻ نه ته ڇيلو هي ڌراڙ ڪنهن کي- ٻئي ڪونه ٿا ڏسجن. هي نه ته ڪنهن کي بخار ئي ڪونه ڏني ڌراڙ کي گهوٽي ڇڏيائون هي ڇيليو پنهنجو ئي ڪاهي وڪڻي پاڻ کي پئسا ڏنا. هل ڀلا باباس ملون صلاح ڪريون ڀلا ڏسون جتي ته زمين ابتي هڻي ڇڏيسون ڇيلو نه مليو. ڇا جو ڏينهن آ باپڙا؟ اڄ سائين خميس آهي. کمي صاحب هو نه آيا پئسي هو کڻي ويا ٿو. يار هو وڏا نڀاڳ آهن، هو عزت سان قرض ڏيندا ڪونه. پوء ڇا ڪنداسون؟ اڄ هل ته هلي انهن کي ڦيرو ڏيون ڪٿي هٿ ٿي وڃن. هلو. گهٽ گهٽ. هل. هلو. اسان ڀلا ڇوڪرا ڪيڏانهن ويا، 420 واري وٽ ويا، اهو کر مغز ڏئي وڙهيا، منهن ماري ڪي هوندئون، اهي ڀلا ڏسون ته سهي ڪيڏانهن ويا، ڪهڙي پاسي ويل ڪري ويا، اهي ڪرين نه جنگ پاڻ ۾. هڪڙو به مليو ڪونه، ڏينهن به قميص جو ٿيو نه پليت جو واعدو ٿيو، کلاڙي هي پيا ڦرن. ويهي رهو، پئسا ڪٿي آهن؟ سائين پئسا ملندا. سائين خميس جو ڏيهاڙو. سائين اسين ڇيليو ناريون. ڇيليو پوء ناريو، پئسا ڏيئي پوء ڇيليو ناريو. سائين پئسا. بابا پئسا کي مون چيو نه ان ڏينهن معني اڄ جيئن ڏس ملٽ ۾ پئسا ساري. اسان جو ڇيلو گم ٿيو نار پئسي لا ڌڪا ڇيلو گم ٿيو ته ان سي مون جو ساٿ ڪونهي نه، مون جا ته پئسا ڀيڙا ڪونه گم ٿيا آهن نه. بابا هو ڇيلو هٿ ئي نه اسان جي. اڃا ڏينهن لهڻ 2 ڪلاڪ پيا آهن ته پئسا اڃا ملي ويندا اسان کي. بابا ڏينهن لهڻ جي ٻول ٿوري به خميس جي ڏينهن جي ٻول. ادا ننڍا هنن مان ڦاسي آسون دعا ڪر ڪٿان بابو اچي نه. بابو ايڏو ڪنو ۽ اچڻ کان پوء وڏو گند ٿيندو نه ته مهرباني ڪري اسان کي گند ڪندو ڇو ڪندو اسان پئسا ڏنا آهن نه. پر سائين پئسا اسين مال نار وڪڻي ڏينداسون. بابا مال هاڻ اڄ نه وڪيو آهي ته هاڻ ڪڏهن آئي نار ايندا وڃايل مال ويهي رهو هيٺ. وعليڪم. وعليڪم السلام. بابا اي مونکي ڇڏي نه ڪونه ٿا. ويهي رهو هيٺ ويهي رهو ويهي رهو بابا پئسا کنيا آهن. ڪٿان کان پئسا؟ اڙي بابا مون کان کڻي آيا هئا دستي 50,000 کڻي آيا آهن خميس جي ڏينهن واعدو. ڪٿان کان پئسا آندا؟ مون پئسا آندا منهنجو پنهنجو مال ئي منشي وڪڻي آيو. ڪهڙو منشي کي پڇ. اڙي چاچا اسان هتان ڪٻرو ٿيلهو کڻي وڪڻيو پئسي مان پئسو ٺاهيو. اهو ته پئسو سچيون ڪهڙيون ڪري ڇڏي ٿورا. بٺو هيڪو ڪري چوريون. اڙي بابا چور جھلي ڪنجي سي ٻڌو وڃي. اڙي ڀلا هوڏي مٿي ڏسو ڇا. اڙي ويو ويو بٺو.